Hier, on a commencé par l'exercice 9. J'ai demandé de faire ou de continuer cet exercice. ما بعرف مين اللي كفى من لا. On va voir. أستاذ بدك مين عمل الاكزرسيس 9؟ أنا أنا ولؤي. عملوا ريز هاند. أنا صراحة ما كنتش على آخر الحصة روحتها عند الإنترنت، رجعت درس لفواز بعد. مظبوط يا استاذ، صح. طيب عندنا ريم، لؤي، لما، ربا ومارييلا. لسه وين صالح؟ لحظة شوي، شو صالح؟ ليه ما حليته وبعته؟ استاذ ما قلتلناش ما نبعث لك اياه. لا قصدي كنت بحله وبعته للباقيين، حرام مش انت قلت حرام؟ لا انا قريته حسيته سهل. طيب ماشي ماشي قريته، اوكي. طيب شباب وصبايا يلي حلوا الدفوار بشكل عام، كان في شيء بروبلم، في شيء مش مارق معنا بالصف مثلا، او شيء صعب حسيتوه؟ لا بس بآخر بارتي ماني متأكد منه. اوكي، يعني بالمبدأ لا بالمبدأ سهل. ايه ما في شيء مش صعب. بس سهل يا حسن، كمان بدنا نحكي بنقطة انه بالمبدأ les exercices sont répétés عم بعيدوا نفسهم. كثير ريبيتيتيف. ما لانه استاذ فكرة الدرس هي وحدة، هي كالكول ستوكيومتريك، فيتاس وفاكتور. نرسم جراف، بنطلع فيتاس معين، يا اكسبليكي لا فيتاس دو فورماسيون، يا طلع ريلاسيون، يا جيب كونسنتراسيون انيسيال، يا برهن انه سي لو طون دو فان دو لا رياكسيون، او جيب فيتاس دو رياكسيون من خلال رابور ستوكيومتريك تي ادمي. نفس الاسئله وبنزيد عليهم فاكتور سينيتيك. يلا on a commencé par la partie 1 et on a dit que l'équation de la réaction, bien sûr, si on a les deux coupes redox, alors S2O8 2- plus 2I- donne 2SO4 2- plus I2. هلا هيدي الI2 مش المفروض تكون فوق. I2 تحت. اوكي يلا. Partie 2. Oui. Montrer par le calcul que les ions iodures sont en excès. Comment peut-on montrer que les ions iodures sont en excès? نطلع الان الرابور. برجع على الرابور، D'accord. برجع انه بنقارنهم مش هيك؟ طيب فاذا لما هون في ريبونس على سؤالك انه او على لؤي كمان، ما بعرف في حدا سالني يمكن او حسن امبارح انه quel volume. بما انه il faut calculer de 1 le nombre de moles de chaque réactif, on utilise c'est 1V1 et c'est 2V2, n'est-ce pas? Oui. Yeah. Alors, comme Saleh a dit, et comme vous avez préparé, on va calculer le nombre de moles de I-. هلا حدا قال لي استاذ بنشتغل على l'équation de dissociation. Oui, pourquoi pas. Par exemple, pour KI, donne K plus I-. C'est dans l'eau. Alors, d'après l'équation de dissociation, راح اشتغل بس لوحدي. L'équation de dissociation, le N de KI sur 1 est égal à NK plus sur 1 est égal à N de I- sur 1. Divisé par V, le volume, quel volume? ما بعتقد انه نجيبها دغري. Mais non, ده أول هو بالفيزياء. le volume de K الفوليوم هون moins CV2. 400. لحظة لا مبالغ 400 مليلتر. Ok, donc divisé par V2, بس أنا لا أكتب الفوليوم صح. Donc c'est concentration de KI est égale concentration de K plus est égale concentration de I-. استاذ نحن بالامتحان مجبورين باثنين مش هيك الايكواسيون دو ديسوسياسيون اذا الاثنين رياكتيف. L'équation de dissociation quoi? نحن اذا الاثنين رياكتيف بالامتحان هيك بدهم ايكواسيون دو ديسوسياسيون مجبورين نكتب اثنين صح؟ Oui, ما حتى هلا للثاني كمان استاذ لنشتغل نجيب النوبل دو مول انيسيال للاس 2 او 8 2- المفروض نكتب ايكواسيون دو ديسوسياسيون. انا قلت حاكتب بس واحد، دونك سي 0.4
mol litre moins 1. Alors, c'est أستاذ؟ C2. نعم. حسب ما انت حكيت امبارح، اذا نحن عندنا كل الفوليوم تبع اول بالشاخ حطيناه مع كل الفوليوم تبع الثاني بالشاخ، فينا نحسب نفس النمبر دمول باثنين فوليوم، صح؟ Le nombre de moles dans chaque volume. فينا نحسبه بالاثنين، صح؟ كيف يعني باثنين؟ ما تبع رياكتيف واحد، ما لانه حطينا كل النمبر دمول بقلب الميلانج، لانه حطينا كل الفوليوم. سارة كان عندي أنا هيدا أول ميلون، أول سوليسيون، ثاني سوليسيون. رجعنا حطيناهم مع ايه بعضهم. كانوا 400. وين قصدك؟ تحت ولا بشق بالشيخ فوق؟ عم بحكي عن مش نحن عم نجيب تبع الإيموا عشان نشوف هيدا إذا سي تساوي 1 ولا في 1 غير. وهيدا سي 2 في 2. هودي ال 400 ملل تبعون الإيموا. ايه عم بحكي عن نمبر دمول تبع الإيموا، فينا نجيبه من الفوليوم انيسيال بقلب البشاخ اللي هو 400، ما هو وفينا أكيد. كمان نجيبه بالبيتزا، صح؟ لا نحن بنجيبه من هون. هلا تحت إذا بدنا نجيبه من تحت بصير قصة الكالكول أصعب. بصير بعد ما رابور سوكيومتريك، صح؟ لا مش رابور ستوكيومتريك. نحن بدنا بصير نجيب النمبر دو مول انيسيال يعني avant la réaction. يعني avant la réaction. يعني النمبر دو مول للإيموا بال 400 ملل. لأنه أستاذ اوكي. لما حطيناه لل 400 ملل مع دوزيام فوليوم à t égale 0 le nombre de moles ne change pas. امبارح شرحتها. فبهيدا الفوليوم V2 أو بالفوليوم توتال بس اللي بده يتغير كونسنتراسيون. فبكل الأحوال ما فيك تعملي كالكول للنمبر دو مول بقلب هيدا الفوليوم توتال إلا لترجع تجيبي الكونسنتراسيون. يعني كأنه بتكوني يعني لفيتي على الفاضي يا سارة. ايه فهمت. فنحن ميرسي. النمبر دو مول initial بنجيبه من السوليسيون initiale avant de mélanger les deux solutions. D'accord? Oui, monsieur. Oui. Merci. Alors, réponse, c'est, je pense, 0,16 mol. Alors, le rapport de I-, c'est égal à combien? À 0,16 sur 2 égale 0,08. Le N de S2O8 2-, c'est C1 fois V1. Le C1, c'est combien? C'est 0,04. والV1 400 millilitres. Fois 400 fois 10 moins 3 est égal 0,07. mol. Alors, le rapport de S2O8 2-, c'est 0,016 sur combien sur 1? C'est égal 0,016. Alors, le rapport de I-, اللي هو استاذ c'est 0,08 plus grand que le rapport O8 2-, اللي هو combien? 0,016. Alors, الإيموا est en excès. هو قال لي الإكسي. et le réactif en excès. سؤال كتير تقليدي استاذ، بارتي دايما بنشتغل مثلها، ما فيش جديد. هلا رجع قال لي et que la concentration en diode I2 vaut 2 fois 10 moins 2 mol quand la réaction est terminée. يعني infini. C'est à l'infini. Alors, Oui. qu'est-ce qu'on peut écrire À d'après l'infini. RS, n'est-ce pas? d'après rapport Limitant Oui. D'après RS, le nombre de moles de S2O8 2- sur 1 est égal le nombre de moles de I2 sur 1 est égal à 0,016 mol. Mais il faut écrire ici c'est infini et ici c'est 0. OK? Oui. Maintenant, la concentration des I2 est égale à 1 sur V total. C'est égal à 0,016 sur 0,08. هي 800 بيطلع 0,8 شايف؟ ايه
Bien chaud. est égal à combien? À 2 fois 10 exposant moins 2 mol litre moins 1. Monsieur نعم. دايما الكونسنتراسيون هي الآن شو ما كانت يعني الآن sur V total حسب وين عم نشتغل الكونسنتراسيون يا لما وحسب الدوني يعني اي إنه بالميلانج relation. رياكسيونيل بشكل عام. Oui, toujours الكونسنتراسيون هي nombre de moles sur V total. بس أو إذا V كانت كل وحدة solution. لحال فوق بتكون الفيل محطوطة فوق. اكيد ما هو ديجا بتكون دوني. سؤال أستاذ. تفضل. À un instant T. مم. اوكي. اذا قلنا مثلا نجيب النمبر مول تاعت حدا من الرياكتيف بنستعمل الفيتو بتاعنا هيك. بدك نومبر دو مول، شو خص الفي توتال؟ مع انه سي فوا فيتي. ليه بس نحن نشتغل نومبر دو مول نشتغل على التابلو او على الرابور ستوكيومتريك، ما بندخل كونسنتراسيون. ما احنا معنا النومبر دو نحن معنا النومبر دو مول انيسيال، واكيد على هيدي الانستون اللي انت حكيت عنها حيعطيني دوني معين. تمام. ممكن يجي مثلا لما الكونسنتراسيون للاي 2 تكون هالقد، اوكي هون اكيد بتجيب النومبر دو مول للاي 2 بتعمل سي اي 2 فوا في دو سوليوشن. اوكي سيد ميرسي. De rien. Y a-t-il d'autres questions? مسيو بس سؤال عشان هلا فتت ما كنت بعرف انه هلا عنا حصة. تفضلي آية. اي سؤال هيدا؟ لحظة، ما كنت بتعرفي شو؟ ما كنت بعرف انه على 12 على 12 ونص بتبلش الحصة، مفكرة على 12 و50. ليه 12 و40؟ نحن بنخلص 1 ونص. باردون مسيو عشان كان عنا مات ما انتبهت. اي سؤال هيدا؟ C'est numéro 9, exercice 9. اوكي ميرسي. Yeah. Alors, on a écrit l'équation, on a vérifié que I- est le réactif en excès, et on a calculé la concentration de I2 à l'infini. هنزيد عليها infini. آية يلي فاتوا هلا استاذ اعملوا سكرين شوت للريبونس. وي مش الحال مسيو. OK. Yeah. Partie 3.1. Définir la vitesse de formation de diode à une date quelconque. فيه؟ فيك. لا في عدد de réponses. تفضل. C'est la variation de la quantité de produit à un instant T. Graphiquement, هي la pente positive de la tangente à la courbe FT. OK. أي واحدة لا صح؟ أي واحدة صح؟ لا ما عم نحكي جرافيكمون. اوكي يعني أول واحدة. يلي هي لؤي. بالأكيد يعني. Oui. Donc Okay. la vitesse de formation de diode Et la variation. et la variation De la quantité du diode. de la quantité, يعني هون رح نحكي de la concentration أنا كنت بدي أقول شو اسمه. de I2 وين؟ à un instant T. à un instant T. بس هيك؟ المفروض. ما تنسى استاذ اكتب الريلاسيون. اساسا اذا بتكتب الريلاسيون من دون الفراز اللي فوق توتالمون سي جوست. اوكي donc V est égal DI2 sur DT. هيدي معناتها c'est la variation de la concentration de I2 à un instant T. ماشي الحال؟ طيب نروح هلا على هيدا البارتي 3-2. Sachant qu'un instant T1, 8 minutes, la vitesse est 6,7 fois 10 moins 4 mol litre moins 1 minute moins 1. Et qu'à l'instant T2, 44 minutes, elle vaut 0,9 fois 10 exposant moins 4 mol litre moins 1 minute moins 1.
donnez le facteur responsable de la variation de la vitesse au cours du temps. Oui. آه، أو لا. Il y a une réponse. moi moi Moi. Moi ou moi. طيب هات لنشوف مين اللي moi. حسن فواز لا. ناخذ réponse. oui la variation de la concentration des réactifs بس هيك. أستاذ في لك؟ اوكي. إنه la concentration des réactifs diminue alors la vitesse diminue. طيب ماشي صار هيك احسن شوي الريبونس. اوكي. ادم tu as une réponse. ما بحس فيه يحكي. ما بتحس فيه يحكي. طيب آية. وي مسيو انا بعدنا عم بقرا اللي كتبتون عشان نشوف لا معكم. ركزي هلا هيدا البارتي تروا 2. بدي اخذ ريبونس منك وبدي اخذ ريبونس من مسيو مهدي بلحص. ما عنده مايك هيدا. ما عنده مايك. طيب اوكي 3.2 استاذ قلت 3.2. رامي فرحات في ميكروفون ولا كمان ما في؟ هيك ما فيني فيد. بأمرك نحن أستاذ. حبيب قلبي تسلم لي. يلا تفضل فكر لي في لك 3.2 وجهز لي ريبونس. يلا اوكي مسيو بلحص. رامي آية y a-t-il de réponse؟ أستاذ بس فيك تنزلها شوي عشان ليش في شيء ما معك؟ مقطع تحت. ما معك الكتاب؟ برا. استاذ لمين عمر بده يرد؟ إيه أستاذ أتي إيجال 8 روق يا رامي روق عم فكر. طيب ويلعب. استاذ عم بس بدي اقول لك الفاكتور اللي عم بيأثر على الدوميناسيون تبع الفيتاس. وي ما بعرف اذا صح بس والله لو عم بيحلوا مشكلة الشرق يلا. الأوسط كانت لا كونسنتراسيون تبع الاس 2 او 4 او 8. طيب رامي. أتي إيجال 8 minutes. وي La concentration est plus grande que AT égale 44 minutes. alors Et la concentration est un facteur cinétique. d'accord très bien. استاذ قلت نفس Alors la vitesse diminue pendant le temps. Oui, bravo. Aya, oui, tu as dit même chose, mais il faut dire que, par exemple, la concentration est un facteur cinétique. طيب. فإذا أول شيء حسن فواز دغري قال لي الكونسنتراسيون. طب ما حبيبي طب ما que se passe؟ بس كان المفروض تقول لي إنه la vitesse diminue avec le temps. فإذا هيدي الديمينيسيون est due à la diminution de la concentration de réactifs au cours du temps. C'est très bien. والله قالنا ضمني ما فيش كنتش عارف انه في داعي لهالجوستيفيكاسيون كلها. ولا. فواز بعتبره خصوصية طبعا. بعض ناس. À T2 plus grand que T1, la vitesse مسيو شو ممكن يكون ما في فاكتور تاني صح؟ هلا dans ce cas non, mais peut-être on peut utiliser un autre facteur. On va voir. آخر La vitesse de formation du diode est inférieure à celle de la vitesse à la date T1. Donc, la vitesse de formation du diode est inférieure à celle de la vitesse
à la date T1. Ceci est dû à la diminution أستاذ ما كان فينا نقدر نقول لك إنه هي الكونسنتراسيون تاعت ال S2O2 اللي هي الفاكتور سينيتيك. ما هي أنا de la concentration بس لأي concentration S2O2-. لا رياكتيف دي للاثنين. رياكتيف للاثنين نو للاثنين يا أستاذ مش الرياكتيف اللي لا لا الاثنين. ما هن اثنيناتهم عم بيعملوا رياكسيون entre eux يعني الكونسنتراسيون لا deux réactifs au cours du temps. يعني مش بس للرياكتيف ليميتون. Oui, une concentration est un facteur cinétique. ماشي الحال؟ هلا مسيو معقولة مثلا تغيرنا الكونسنتراسيون لهم الاثنين وقتنا نرسم الكورب؟ لا دائما قلت لكم بكون في فاريابل واحد استاذ. ما هو اوقات يعني التلميذ بيصير يتحذر انه اذا ممكن هيك وممكن، بس ما هو دائما في هدف من اي كيستيون في بوت. انا دائما الهدف يا اما التلميذ مثلا يعرف انه بس الفيتاس بيتغير بس نوصل على ميم كونتيتي ليميت، او بكون الهدف انه اوكي بغير رياكتيف اللي هو ليميتون، ممكن زيد كونتيتي ممكن خفف كونتيتي، الفيتاس حيتغير والكونتيتي ليميت كمان حتتغير، ça dépend de la variation. Merci monsieur. De rien. Partie 4. يا يا أستاذ دي شوي. Pour mesurer la concentration en diode I2 à un instant T quelconque, on procède de la façon suivante. Quelques secondes avant l'instant T, on prélève à la pipette 5 ml du mélange réactionnel et à cet instant, on introduit ce prélèvement dans un bécher contenant 50 ml d'eau glacée additionnée de quelques gouttes d'empreinte d'amidon. فإذا أستاذ نحن عملنا prélèvement à 5 ml à un instant T donné. À cet instant, on introduit ce volume dans un bécher contenant 50 ml d'eau glacée. شو فهمنا من هون؟ ديليسيون. عم نحاول Dilution. استاذ température الحليب. سوري أستاذ. ايه حبيب قلبي. عم نخفف الكونسنتراسيون اللي لها وبنفس الوقت عم نوطي التمبيراتور. ما استاذ ما انا مجرد ما احطها باو جلاسي انا عملت بلوك للرياكسيون. بلوك للرياكسيون. وبنفس الوقت صح مثل ما قالت ساره انا بكون خففت الكونسنتراسيون للرياكتيف. يعني هون اشتغلت يعني على دو فاكتور سينيتيك يلي هي مثل ما قال له اي بالاول انه كان شاف هو بالاول فكره الدوليسيون ومثل ما قالت ساره، بس هو الاهم انه انا كنت شوف بالاول انه كان قال لي بس او ليش او جلاسي؟ دائما استاذ بدي انتبه لقصه التمبيراتور. أستاذ في لك شو كتبت أنا؟ يلا تفضل. لو بعد ما glacier. وصلناش للسؤال روق شوي. OK. Yalla. Pour déterminer la concentration en diode I2, il suffit d'ajouter dans le bécher un volume V' d'une solution titrée contenant 2 ions thiosulfate H2O3 de moins à la concentration C' jusqu'à décoloration de le point d'amidon. فإذا هون استاذ كأنه أنا عملت دوزاج وعم زيد H2O3 de moins على ال I2 لحتى يصير في عندي ديكولوراسيون. ليش؟ لأنه نحن بنعرف الأمبوان داميدون مع الديود بيعطيني كولوراسيون بلو فونسي، فحطينا من الاس 2 او 3 معطيني الكونسنتراسيون لحتى صار ديكولوراسيون، يعني وصلنا على الايكيفالونس. لو كواسيون دو لا سول رياكسيون شفنا كيف؟ لا سول رياكسيون يعني الرياكسيون اللي كانت بالاول وقفت عملنا لها بلوك. هون صار في عندي دوزيام رياكسيون. expliquer le rôle de l'eau glacée. تفضل لؤي. OK. L'eau glacée bloque la vitesse puisque la température est un facteur cinétique et la dilution qui fait diminuer la concentration aussi. Donc 4.1, l'eau glacée agit sur
la vitesse de la réaction lente. De formation du diode. Tout en diminuant la concentration